حياة. وين حياتك؟ okay، ليش انت تعصبني؟ ورا منقطع سرك عندي فلوس. okay، انت عندك حياة؟ ايه عندي وانا اخوش. شنو حياتك؟ والله ما ذمرت هذا الحين. لا، لان قاعد اشوفك تدخل مع بنات وتغلط عليهم. تدري له؟ ها، لان يقصن المقطع. ترى اجيب لك نسرين. احداث تحدي ريجيل انسان فيه زلة طلعت مني على بنيه، ما زل عليها انت. لحظة، انا خبيثة؟ انا ويش؟ انا خبيثة؟ وين قلت انت يا خبيثة؟ الكل كتب لي، انت قلت لي مواري طيبة، يعني انا خبيثة؟ لا، اقول لا والله ما قلت انت خبيثة. اقول لا انت ها؟ اقول فيك مواري طيبة من يوم حسيت معك انت تقولين تفهمين هرجي. مواري إيه. طيبة شنو يعني؟ قلت فيك باللغة مواري العربية. طيبة، يعني انك تفهميني، انا هاقي فيك خير، انت فوق الهقوه يا رغد. okay، يلا بعد قول. بعد قول وي، بعد قول هذه ما هي صحيح، لكن اسمعي، انا ما اخطي على احد وانا اخوك، البنيت ترى يقول لي كلام ما يقال وانا اخوك، وانا رجال ترى اللي جا حزه الرد رديت. انت already ريال، يعني شلون يعني؟ okay، هو منو ريمو؟ منو ريم؟ ريم؟ الكل كاتب. ريم البارح داخل معاها. okay، خلاص، وغير هذا انت تهاوش ويا جلنار؟